خيرپور ۾ اسسٽنٽ ڪمشنر مرزا وليد بيگ پاران ڳوٺ ڪوڙو ڦلپوٽو ۾ کليل ڪچهري رکي وئي. ان موقعي تي مرزا وليد بيگ صحافين سان ڳالهائيندي ٻڌايو ته روينيو ڊپارٽمينٽ طرفان هڪ ليٽر جاري ٿيو آهي جنهن ۾ هدايت ڪئي وئي آهي ته تعلقي ۾ وڃي ماڻهن جا مسئلا ٻڌون. اي سي مرزا وليد بيگ جو چوڻ هو ته خيرپور تعلقي جي چئن سرڪلز خيرپور، ڪوڙو ڦلپوٽو، ٺيڙهي ۽ مهر علي ۾ ڌار ڌار کليل ڪچهريون ڪري آبادگارن جا مسئلا ٻڌا آهن. هن ٻڌايو ته آبادگارن سان کليل ڪچهري ۾ شڪايتون ڪيون ويون ته انهن جا ٽن پيڙهين کان وٺي فوتي کاتا نه ٺهي سگهيا آهن، آبادگارن جا مسئلا حل ڪرڻ لاء انهن کان درخواستون ورتيون آهن. سب سي زياده لوگون کا ايڪ هماري پاس ڪمپلين آئي ٿي وو فوتي کاتا بدل نهين هوا هوا لوگون کا اصل مين يهان پي هوتا يه هي ڪي ديهاتون مين لوگ دو يا تين نسلون ڪي فوتي کاتي نهين ڪرواتي اس ڪي بعد ليگل ايئرز اتني زياده هو جاتي هين وو آپس مين نهين بنتي تو پهر ڪڀي ڀي وو سب لوگ اڪٺي هو ڪي بيان نهين ديتي تو اس وجه سي فوتي کاتي نهين هوتي. تو ابھي ھم ني ايڪ تو لوگون سي ايپليڪيشنز لي ھين اپني اسٽاف ڪو باؤنڊ ڪيا ھي ڪي ود ان ا ويڪ ھمارا اسٽاف خود آج شام ڪو ھي ميري آفس سي جو ميري دونو اسسٽنٽ ھين وو لوگون ڪو ڪال ڪرين گي ان ڪو ان ڪي جو ڪمپلين ھي اس ڪي باري مين گائيڊ ڪرين گي ڪي اس ڪا ڪيا پروسيجر ھي ڪيسي حل ھوگا. سندس چوڻ ھو ته انشاء الله ھو خيرپور تعلقي جي چئني سرڪلن ۾ وڃي ھر ھڪ کاتيدار جي دانهن ٻڌندو ۽ انهن کي ھر طرح جون سھولتون ڏنيون وينديون. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.